тоҷик филм тақдим мекунад. از در جان و دلی آشفته سودام بیشتابم جانبی آن وقت فیروز خوب می باشد وصال یاد دلسوز. خط پرواز. فیلم соли 2007 ба забони тоҷикӣ гардонида шуд. коргардон соро музофиршоева, муҳандиси видео абдуалими муродалӣ, барқароркунандагони матн сайфулло холмадов ва шаҳрбону холмадова, тарҷумон мунаввара усмонова, роҳбари гурӯҳи эҷодӣ шавкат муҳаммаддиев. ба нақшҳо шӯҳратшоҳ раҳматуллоев, нозим меликов, малоҳат абдуллоева, сайлон сафарова ва соҷида раҳмонова овоз доданд. نام میگیرم به خوابم یار صادق جان بردارم شتابم یار صادق باد میارد سرودی باغ صحرا از در جان و دلی آشفته سودا از در جان و دلی آشفته سودا آشفته سودا بیشتابم جانبی آن وقت فیروز خوب می باشد وصالی یاد بچه ها زفر آمد زفر آمد. چرخبان فرود می آید. خدای مهرم زفرک آمدند و نگین بی خبر دهید. های خاصیت خان به خاله نگینه خبر دید که جیانشان زفر آمده است. های بیبی خال میگن که زفر جان آمده است. با من چی؟ چرا این طور میگوید بیبی خال محترم؟ خاله نگینه در این خیل مویتا با یک گسفند خلاص نمیشه. خیستید که خوابتون. بهتر درس خونید. انا در این خیل چرمالها پرواز میکنه. شاید در کشتی کیهانی هم. در کشتی کیهانی؟ آه هورا! امکی زفر شما با ماه میپرید. فیرستان میپرم. با زفر عروسی دیگر جستن لازم میآید. این رستم عروسش را زده گرفت. زفر به عروس نمیماند. با وی هر یک دختری شهری میرسد. راست گفتی. خدای نگینه انا زفر. انا با شما مژدگانی بچه ها. خوریتون آش شود خوریتون. سلام نگینه خاله. سلام. جان عزیزم خیلی نگران شدم. چرا دیر موندی؟ احوالت خوب است؟ این کندامکی من. جانکی من این خورسندی نوید اوه چه خیلی روز نیک حاضر برای همه ضیافت تیار میکنم. همه انتظار آمدن از جیانی عزیزم. Birinchi palov tayyor.
بسیار نقص. آفرین. دستتان درد را نبیند دخترها. اوگرا را بسیار نقص بریده. مهین دراز. نگینه با دست خالی نگرد. بیار جونکم بیار. کمی دم گیرید خالای نگینه. چای نوشیدن میخواهید؟ نه کارهایم هنوز بسیارند. چی نگاه میکنی؟ به حولی بیگانه نگاه کردن عیب است. برابری پیدا شدن این یگیت عقلت رو تماما گم کردی. محبت داماد شونده به این چی میگوید دخترم؟ فکر کن. مرحمت. تشکر. مرحمت. برای پلاو جای رو خالی کنید. عبدالکه گوشت پاره کنید. گوشت حاضر رئیسکه حاضر. ظفر جان حاصل فراوان می شود. اکنون هواپیما به دسترسان ما. تو از بالا غذا می دهی. ما سال آینده در میدانهای پایان کنجید کشت میکنیم. از روی مصلحت خدا دفعه آینده بیایی میبینی. دا آمدنم به گمان است. وعده کردند که با ماشین دیگر میگذرانند. خرچی؟ با ماشین دیگرت بیا ما خفه نمیشویم. ماشین چی دخل دارد؟ آدم دلش به نگاه میکنند ماشینش به نه. وای ماشین در قشلاق فرود نمی آید. الهی به مراد و مقصد کد رسی ظفر جان. مگر با اون ماشین دیگرت ریترانسلیتر را برداشته بالای اون کوه ماندن ممکن نیست؟ آنگاه ما هم کلخوزی تلویزیون دار میشدیم. همسایه های ما به نزدیکی کلوب سیاحان را از مسکو تماشا میکنند. ما چی؟ بیلخوزه که در کلخوز استای خود را داره. کی جوری خودت نامش چی بود؟ رستم. مگر تو نمیدونی وای با قریبی از ارتش برگشت؟ علاقه چی شده؟ من نمیدونستم. با کلخوز همسایه خدمت میرساند. متاسفانه استای خود را داریم ولی وای مجبور است در قشلاق دیگر کار کند. مبادا تماما نرود. به کجا می رود؟ در اینجا بابایش یک کپک مست را تیار کرده موندگی. برای تویش باشد 10 تا گوسفند هم کمی میکند. یک گپ‌های سفسطه نزنید جانکم. رستم جان به دخترهای قشلاقی نگاه کردن هم نمیخواهد. دختری شهری میخواهد با فرهنگش. آنها چقدری که پلاو خورند هم فریفته نشوند. خواست آنها نمیشود هیچگاه. آفرین تازه کار میکند. گیت بیا جورا بیا، وگرنه وضعیت تغییر می‌یابد. جریان هوا بالا می‌رود. بیا زود باش. وای ایستا بی‌حیا. برو یک گپی بیهوده شرمنده نکن. یک دم ایستا گفتم. از پسم ناوید. از دو سرخواستی شما نمیشود. دو دامادی ارزنده یافتند. تو باشی. نرا مرا شرمنده نکن. وای اکنون مردم چی میگوینده؟
چی میگویم مردم؟ اینقدر تیز نداو. در این سنگ ها پایهایم میشکنند. میفهمید به وزیستان نمیتوانم. من خودم را به دریا میاندازم. انا اون وقت میلیسا شما رو استنطاق میکند. انا شاید فهمید که با کسی نامحبوب شوهر دادن ممکن نیست. چی؟ کسی نامحبوب؟ این رستم کسی نامحبوب؟ به همین خیلی گید ندهیم. تو به دادای خودت نگاه کن. مگر همین خیلی آدم را دوست داشتم میتوانستم. لیکن از 30 سال زیاد زندگی دارم و از پیشتر بیشتر دوست میدارم. نخواد که تو عشق محبت را از آچت بهتر فهمی؟ او چه بخچه رو کشولا نکنید من میافتم. من نمیدارم. دخترکم مردم مدد کنید، نجات دهید، مدد کنید. زفر جان باید خلاص کن. دختر من خلاص کن. باید خودش رو غرق کردنی بود. برو از این شرمندگی خلاص کن. تیز بیاش تیز باش آخی. شاید من رو میکشد اگر این خیلی خودر من غرق شود. باید اونو هر دو غرق میشن. تو باید رو از میانش داشت و برار. از میانش مردم مدد کنید. زفر و محبت غرق میشوند. آنها را خلاص کنید. بچه هایم را نجات دهید. التماس مردم، التماس. زفر عزیزم، من همیشه چشم به راحت بودم. من به رستم به شوهر نمیبرایم. در نزدیک همه او خوش میکند. او چی کار میکنی؟ او عروس دیگر کس. او دایش بیند چی میشود؟ وای منم میکشد. من روز کن دوگانه تیسر. رسوا شد رسوا. عزیزم، آنها چیزی که نگویند، با من هر کاری رو که نکنند، من هیچگاه زنی رستم نمیشوم. وقتی من توی تنها توی، حالا من خوشبختم با تو زفر. من گفته بودم که بابا جان. خیر حالا میبینیم. و این مردم چی در کار؟ چی چیزی غلطی را دیدن؟ چرا دویده آمدن؟ چی به اینجا سیرک آمده است یا ارتستانی فیلارمونیا؟ آخر کی با ما تلویزیون میگذارانند؟ آدم بر این در خانه هایشون می نشستند و با کار دیگران ارالش نمی شدند. سلام زفر. سلام. باباش که عروست را نجات دادم. تو نبودی؟ کی میدانست که تو میایی؟ حس میکنم که شتابم یا نشتابم. از دو سر از من گذشتی. اینقدر گپ درا شده ای رستم جان. در نزد این خیل رقیب من امکان ندارم. من هم عیناً با تو مصلحت کردنی بودم استاد زفر.
чӣ мешавад ки туро аз рақиб ба ҳаммаслак табдил диҳем? ин вобаста ба кор аст. барои кори нек ман доим ҳаммаслакам. кори беҳтарин барои мо ретранслятор мондан мехоҳанд. ҳо дар он ҷо дар соли 73-юми пештар ҳам мумкин, лекин таҷҳизоти заруриро бурда расондан дар кор. боқӣ мондааш кори мо василгарон. ба раис арз кунам, он ҷо рафта мебинем. бисёр нағз мешавад. ҳанӯз ба назди бобои раҳматиам мустақил аз самарқанд, аз хоразм барои ороишот меомаданд. эҳтимол дар осиё ягон давлате набуд ки маликаи он зеворолоти моро напӯшида бошад. бобою падарам ба бисёр шаҳрҳои калон сафар мекарданд. баъзан маро ҳам бо худ мегирифтанд. ба он ҷо зеворолоти тайёрро мебурдему аз он ҷо барои кор нуқраи хом меовардем ва доим ба қишлоқамон бармегаштем. як та чойи гарм дам карда биёр. ёдам ҳаст ки падарам Заргар Аҳмад бо як устои хеле моҳири доғистонӣ вохӯрда буд. вай ҳам устои беназире буд. вай ҳам дар дарбори амири худашон хизмат кардан нахост. вай ба қишлоқи худашон баргашт. қишлоқашон Авул ном дорад. ин меҳри мо нисбат ба касбу нисбат ба хонадони худ аз куҷост намедонам. шояд аз ин қуллаҳои пурбарф ё шояд аз ин оби мусаффои кӯҳсор. чӣ хел ҷуръат кардӣ қишлоқатро, пойтахти заргарҳоро тарк кунӣ? бовар намекунам. ба зафар намерасӣ. ҳам ту ҳам фарзандонат ҳам набераҳоят бояд дар ин ҷо монанд. бояд заргар шуда монанд. илоҳи ин девор туро аз чашми баду нохушиҳо эмин дорад. якум ин ки бояд худам ретрансляторро бинам. дуюм ин ки ба раёсат арз кунам. ту онро бардошта метавонӣ, ба ин шубҳа надорам. тамоми қишлоқ имрӯз имкониятҳои туро фаҳмид, лекин ман дар ҷоят мебудам, ӯро рост ба душанбе мебурдам. гумон надоштам ки дар симои ту маслиҳатгари некро пайдо мекунам. на фақат маслиҳатгар, балки як умр қарздоратро. намефаҳмам. ман арӯсаро наҷот додам. аз ман боз чӣ мехоҳӣ? худат бо вай издивоҷ кун, вагарна ман бояд якбора ду зан бигирам. пас якеро ба ман бидеҳӣ, хасисӣ накун. ман ним соат боз ин гапро ба ту фаҳмонда истодам. о аз ту пеш зан гирифта наметавонам. воқеан номаш чӣ? райҳон. гӯш кун, пас номаъқул карда хостгор фиристодӣ? ман ин ҳама кори иброҳим бобо бо аҳрорамак забон як карданд. ва ту қабул кардӣ? о чӣ хел қабул накунам? охир он кас бобом ку. ба дадон фаҳмондан мумкин, лекин ба бобом. кош арӯсамро ба шаҳр мебурдам, ақаллан ба 10 дақиқа. хайр баъд чӣ? тамом тӯй мекардам беиҷозат. бо розигии ҳукумати шӯравӣ. гӯш кун, агар ба ту ҳамин кифоя бошад, пас ба пойтахт оварданашро ман ба гардан мегирам. ин хел ки бошад, бояд шартҳои туро қабул кунаму ретрансляторро ба ин ҷо орам. инаш аллакай гапи дигар. хуш, овай ку заргари моҳир. ҳа, албатта. инро вай сохтааст ку. бо худ мегирам. барои чӣ? осуда бош. марҳамат ба назди он лавҳа гузаред.
ما این تمرها رو میگیریم. با این بازوبندها رو هم سیاحان با آنها رغبتی زیاد ظاهر خواهند کرد. انا این چیز بسیار عجیب. با سیاحان شاید عجیب توبت، لیکن با ما نه، ارزششون چندان زیاد نیست. با من باور کنید هم میشود. چه زیادی؟ معلمه عزیز، احتمال، لیکن اگر استحصال عمومی این را به راه ماندید البته یک درجه ساده تر کرده. طلبات میگوید و بس. تربیه زیباشناسی چی؟ تربیه ذوق بدیعی در نمونه های بهترین ایجادات خلق. یکی نقص از پرسیدن لازم. معذرت میخواهم. چه خیلی عجایب. این رو از کجا گرفتید؟ آخرین اثری صنعت با آخرهای عصر 16 منصوبت. این از بیبیتون یا از بیبی کلانتون؟ یک بانو از قشلاق ما. نخواد اون بانو 500 ساله باشد. آخر طرز استحصال این نقش و نگار هنوز در اصل 16 از بین رفته است. بانوی گفتگیتون چند ساله؟ با 18 قدم ماند. وای هنوز دختر چه؟ این رو به شما هدیه کرده میتوانم. هزل میکنید. این خیلی چیزی قیمت رو گرفته نمیتوانم. نه، آخر جای این خیلی آرایش تنها در آثارخانه. و با من بهترش رو گوش میسازد. کنید، هم بانو هم آرایش او باید در نمایشگاه در معرض نمایش باشند. با وی رخصت نمیدهند. پدرش چونان زرگر ماهر، چونان استا ساحر گفتن ممکن، لیکن چونان سختگیر که هیچ ماند. یکی نقص صبر کنید. اقلا نشانیتان رو مانید، اون با ما خیلی ضرور. مرحمت، کالخازی به نام عمر خیام، قشلاق زرگر. ها، با آنجا پس از 1 ساعت چرخ بول میپرد. دیگرش باشد تنها پس از 1 ماه. بنابراین از فرصت استفاده برید. میرویم، فوراً میرویم. دارم هوای دیدن بیش از خیال تو ناتاب میشوم. از انتظار رای تو خاطر روشن دوری تو دلی مرا حیران میکنم. شب و بهارم صورتی ماتاب میشوم. بامی تو با یادی تو من آب میشوم. دارم هوای دیدنت دارم نماش تو بیش از با خیال تو ناتاب میشوم. اندیشه‌های این دلم با این فریاد توست. امید و آرزوی من دیداری شد توست. آنگونه من هزینم پروانه خیال کی میرسی به دادی دلیم دادی توست. صدای عشق تو مرا دیوانه میکنم. در بین یار و اقربا افسانه میکنم. از انتظار رای تو خاطر روشن دوری تو دلی مرا حیران میکنم. شب و بهارم صورتی ماتاب میشوم. بامی تو با یادی تو من آب میشوم. دارم هوای دیدنت دارم نماش تو بیش از با خیال تو ناتاب میشوم. شما گمان دارید ما نمیخواهیم که کالخاسچیان شما حاضر تلویزیون داشته باشند؟ نه در سال 73 وقتی که با آنجا راه میکشایند ما میتوانیم.
аз онҳо талаб кунед. чандин бор мо аз шумо ҳавопаймоён зорӣ кардем ки манораро ба он ҷо расонед. бинед дар ин ҷо ҳамагӣ 1.5 сантиметр, наход 1.5 сантиметрро бо техникаи навтаринатон фатҳ карда натавонед рафиқон. шояд бурдарасони Зафар? агар бор набошад аз болои қулла ҳам мепарам, аз гирдашам. лекин бо ин бор чӣ хел онро бардорам? ман танҳо қадқади дара қисм қисм бурдам, ана баъд васл мекунед. шумо рафиқ ҳавопаймо ҳамфикри мо будаед. як маслиҳат, ҳамин тавр бо исрор ва ба тафсил ба раёсати худ баён кунед. шумо бошед рафиқ раис, ин ҷавононро аз номи колхозҷон дастгирӣ кунед. ту фаҳмидӣ Зафар? намоиши ҷумҳуриявӣ озмунро аз телевизион намоиш медиҳанд барои арӯси ту ин мавриди беҳтарин. лекин метарсам ки падараш ҳамроҳаш меояд, ӯро танҳо омада намемонад. дар ғафлат мемонад. ин ҷо қишлоқ не, дар ин ҷо як рӯз ҳам таъхир намекунам. зуд масъаларо ҳал мекунам. марҳамат, хоҳиш мекунам. рустам, ҳа, акнун навбати ман. ретрансляторро мерасонам. қанзан, акнун ман аз бобом ҳам наметарсам. ба ЗАГС ариза диҳӣ ҳам мешавад. оли ҷаноб. хуш бош рустамҷон. میشتابم جانبی آن وقتی پیروز خوب می باشد وصالی یاری دلسوز دوست می دارم صفای صبح نوروز با تردایم بقای صبح نوروز نام می گیرم بخوابم یاری صادق جام بردارم شتابم یاری سادی باد میارد سرودی با پسرم از در جان و دلی آشفته سودا از در جان و دلی آشفته سودا میشتابم جانبی آن وقتی فیروز خوب میباسد وصالی یاری دلسوز. ҳаргиз не. маблағро аллакай тасдиқ кардам, биноро ҷудо карда доданд ва номи муносиб ҳам ёфтем. заргар. хуб аст ҳамин тавра? муаллима, ман чун мудири бахши тиҷорат талаб дорам ки ширкати тиҷоратии мо сувенир армуғон ном гирад. мо бояд сайёҳонро ҷалб кунем. ман бошам ба сайёҳон кор надорам. ин ташвишои худатон. медонед чӣ? вазифаи мо эҳёи санъати қадимтарини заргарҳои тоҷик ки асарҳои санъати нодире офариданд ва онҳоро бо таври оммавӣ истеҳсол кардан мумкин. лекин илтимос ба назар гиред сифаташ коҳиш наёбад. пешмаҳсули кори заргарон моли амирону шоҳон ва занҳояшон буд. акнун ин санъати нафис моликияти мардум шуда ва ҷумҳурии моро берун аз марзҳояш маълум машҳур кардааст. маҳз барои ҳамин ба шумо муҳтарам аҳрорҷон ака муроҷиат мекунем. оғайр аз шумо боз кӣ ҳаст? муаллима, замоне аз заргарҳои аввалин будам. акнун аз камшумор мондаҳо охиринаш. ҳақ асту рост. барои ҳамин ҳам шумо бояд ба пои тахт ба кӯчед. хонаи алоҳида ё ҳавлии шахсӣ кадомаш ки ба шумо форад? шумо сарвари корхона мешавед, нусхаҳои баландсанъат меофаред, на ин ки ягон хел молҳои сермасриф. узр мехоҳам. молҳои сермасриф, ин номи кӯҳнааш. акнун онҳо молҳои ниёзи мардум ном гирифтанд. сифат гуфта миқдорашро ҳам фаромӯш накунед. наҷунбед, охирин рисолаи номзадии таппа тайёр ку. ин қумғонро
падари раҳматиам замони шогирд буданаш сохтааст. Номзад ба устодӣ буд. тасаввур намекунед ки ин бароям чӣ маъние дорад. охирин таҳаввулот дар илм аст. ҳайратангез. амали олиҷаноб, ин нақшҳо чунон нафису зебоянд. ин рисолаи докторӣ ку? дуруст, докторӣ. ин кандакории раҳматии бобоям. ӯ ҳамчун падарам устои моҳир заргар буд. тамом, ман акнун аз ин ҷо ба ҳеҷ куҷо намеравам то шуморо розӣ накунонам ки ҳамроҳи мо равед устод. падару бобоёни мо ин ҷо зистанд. қабрашон ҳам инҷост. шумо чиҳо мегӯед устод? чӣ хел қабрҳо? мо ҳоло намоишгоҳро накушодаем. шӯҳрат, намоишгоҳ ба ман дар кор не. ин барои вай бар ин ҷавонҳо. муҳаббат, кани зеваратро нишон деҳ. мефаҳмед муаллима, ба вай рухсат медодам ки бо шумо равад. агар ҳеҷ гуна агар ташвиш накашед, ӯро пешвоз мегирем, дар меҳмонхона ҷойгир мекунем, дар утоқи алоҳида. не муҳтарам устод, вай дар хонаи ман зиндагӣ мекунад. осуда бошед. аҷиб. як лаҳза. инро аз куҷо гирифтед? инро ба ман як йигити ҷавон ҳадия кард. вай бо шумо инҷо омад? не, рустам дар душанбе монд. ин ороишот ба дасти вай чӣ хел афтод? шумо инро беҳтар медонед, лекин шумо аз вай наранҷед. вай гуфт ки барои вай дигарашро месозед, беҳтарашро. барои вай ҳеҷ гоҳ намесозам, ба ҳеҷ куҷо намеравам, ба ҳеҷ гуна намоишгоҳ ҳаргиз намеравам. ман ба ин фиребгар чӣ гуфтанамро медонам. муаллима, оба куҷо меравед? ман барои шумо ош пухтам. онҳо гӯё ғами одамонро мехӯрдаанд, ғами одамони худро. лекин он чиз ки садҳо одамон дар нимаи дуюми асри 20 аз шаҳр канда шуда аз тамаддун дур афтоданд, аз комёбии муҳими фарҳангии муосир телевизион маҳруманд, барои онҳо ҳеҷ гап не. хоҳиш мекунам ба раёсати айрофлот расонед ки ба хотири чунин кори заруриву муҳим таваккал кардан мумкин. чӣ тавр мумкин? вай дар ҳар сурат танҳо танбеҳ мегирад, лекин мо одамонро дар хатар мемонем. рухсат диҳед арз кунам. ба ақидаи шумо кор надорам. дар назар дошта бошед, ман парвозро манъ мекунам. охиян, масъалаи ба мошини дигар гузаштани шумо ҳал шуд. шунидӣ, ҳама барбод рафт. маро ба мошини дигар мегузаронанд. мо бо ту ҳамашро маслиҳат кардем, ту ваъда додӣ. чӣ ваъда додам? ваъда додам ретрансляторро расонам ва ман ваъдахилофӣ карданӣ нестам. дар хусуси муҳаббат дигар фикр кардан ҳам намехоҳам, шунидан ҳам. зафар, ба ту чӣ шуд? ва ман ҳеҷ гоҳ зан намегирам. ҷини омаданд иван афанасьевич, гапат ҳақ албатта, лекин шаҳрвандӣ бошад ҳам ба ҳар ҳол ҳавопаймо. дар хусуси дастуру қоидаҳои бехатарӣ ту дуруст мегӯӣ, лекин лочини моҳир ба мӯъҷизаҳо қодир аст. лочини ту ба чӣ қодир аст медонӣ? зафар абдуллоев кӯҳнавардонро худи ӯ наҷот дод. ба абдуллоев бовар кардан мумкин. ӯро ба хат сайри калон гузарониданашон беҳуда нест. ту аз худаш пурсидӣ ин корро ба ӯҳда мегирад? вай худаш пешниҳод кард. аҳмадалиевич, модом ки онҳо ба қисм қисм додани таҷҳизоти ретранслятор розиянд, албатта бо суръати паст ба авҷи иртифоъ расидан ва 50-70 метр баланд шудан ҳанӯз ҳам хафнок аст. ин кор маҳорат металабад. хатарро пешбинӣ кардан душвор, ба ҳар як ҳолат тайёр будан лозим. дар чунин парвозҳо чархболчиён танҳо як бор ғалат мекунанд. кани оҳистатар нафтонед. ба мақсад расидед. кани биё. ин қадар вазн ку? ором, оҳиста. оҳиста. аҳа, рафтем.
سلام السلام علیکم. سلام رفیقان. احمد علیویچ سلام علیکم. خوش آمدید. کارها چخیر؟ تشکر برای کمک. کارهای بارکنی چطور؟ همش بجا. رفتیم. عالی جناب. روید. من حاضر می آیم. التماس. همه را خودتان سنجید. در اینجا تجهیزاتی گرانبهاترین. ها. خیر ظفر. برای کار می خواهم. تشکر. خوش باشید. خوش باشید. پانزده 650. باز یک بار دو زنید. 15 650. فهمیدم. فهمیدم. سلامت فرامت. آفرین ظفر. کاری زور کردی. آفرین. سلام یکی تو. رفیق رئیس سلام علیکم. با بالای بامی من کی میگذارید؟ با نوبت. آینده نوبت شما. پلوی انگتان تیار شد. ظفر درودم را قبول فرمایید. برایت آگاهی نامه دارم. ما بگیر. با کجا دعوت میکنن؟ هیچ گپ نه. با تشخیص تیپی. با ماشین دیگر میگذارم. میروم از اینجا دورتر. بعد کی دارو میپوشد؟ کی غذا میدهد؟ کسی دیگر را میفرستم. شاید در همینجا میمونی. به هر حال با ما گویا اونس گرفتیم. با شما چی فرق دارد؟ من یا کسی دیگر؟ با ما شاید فرق نداشته باشد. لیکن با تو از کوهستان ظفر، از نزد ما به کجا می روی؟ از زمین ما که در آن کلان شده ای. اکنون کار کلخاز به چرخبالچیان، به تکنیک و مهندسان، به تو بر این استادان ماهر کار خود پیش نمی رود.
نمیدونم به اداره رفت. رفتیم. منتظر شو. من حاضر. اوه سلام ایوان افاناسیویچ. شما ظفر رو ندیدید؟ ظفر رو اکنون آدم کلان با بالا برآمد. ببخشید. بچه ها ظفر رو ندیدید؟ ماری پیتروونا شما ظفر رو ندیدید؟ دیدم. از رو را به دست چپ گردید. با اونجا؟ ها. ببخشید رفیق شما عبدالله رو ندید؟ او در تشخیص طبی لیکن شما رو نمیمونند. کنیا جون در کجا ظفر عبدالله از تشخیص میگذرد؟ کدام ظفر؟ یگیتین است. اینجا با شما چی در کار است؟ به بیگناه ها در اومدن من است. معذرت میخوام. تانیا من دفترچه تیبی رو بیار گفتم. کنی اونها. اما نه. جوانی نقش ما چی میکبید؟ سلام. سلام به شما به تشخیص اومدید؟ ها گذارید لباس رو کشید. تشکر. ظفر رو ندیدید؟ نه. گفت کنید. خیلی خوب. خیلی خوب. دوام دید. تشخیص رو دوام دید. محترم هیئت حکمان، ما امروز باید به کندکاری های زرگران بها دهیم. به روشنی و صریحی خطا توجه نمایید. اسلوب نادر و ناتکرار، صداقت و سنت ها و تازه‌کاری. رفیقان تصویر برداران کلانتر نشان دهید. نگاه کنید. این نقش و نگار با ذوق فوق‌العاده آفریده شده است. همه این چیزها استحصال اولی عصر 20. نقش ناتکراری کندکاری. استاهای بهترین تاجیکستان از خوجند، روتپا، حصار این شاه اثرها را آفریدند. انا این چیلیم اسباب دودکشی در آرایشش زر استفاده شده است.
گوشی چپ با من نزدیکتر. گوشی راست. شما سلامت. میتوانید روید. تشکر. زفر. سلام. اینجا چیکار میکنی؟ سلام. تاکسی انتظار. یعنی چیزا رو جمع کن زودتر. با کجا؟ با هیچ کجا نمیرم. با اونجا گذارید. نوبتی کی؟ مرحمت شنید. سلام. شکایت دارید؟ نوبتی کی بیاید. بابا چه نگرید؟ با این سو مرحمت با این سو نگرید. زود باش زفر. تاکسی انتظار. محبت هم در همین. گفتگو رو بس کنید. با من چی؟ مرحمت ببخشید. خوب کنید. بابا چه نگاه کنید؟ دندان هورون شون دید؟ چی تشویش میدید؟ هیچ چیز تشویش نمیدید. احمقی نکن زفر. یا امروز و یا هیچ وقت پگو نمایشگاه بسته میشود. یک پای رو با دیگرش مونید؟ و پدرود ریا جان. گفتگو رو بس کنید. باز کدام رایجون بوده است؟ ریحان. شما میتوانید روید. تشکر. این حرف چی؟ آ. اینجا اینجا ایستید. ایستید. ب. اینش چی؟ زفر. چی؟ من و وی امروز قید نکاح کردیم. خیر مبارک شود. تشکر. خیریت که کارت به من بود شد قهرمان. کی؟ من می؟ شما میتوانید روید. رحمت. نوبتی کی؟ این کدام حرف؟ ب. خطا میکنی. ما اینش بودو چی؟ پگو. ژ. ما بودو پگو ابراهیم بابا گوید که ما جدا شویم. با گمان چی ما باید جدا شویم. تشکر. کدام حرف؟ کدام حرف؟ وعده دادم که تو رو زندار میکنم. پس میکنم انا این حرفی چی؟ که با کدام قیمتی که نباشد. کیفایا نشینید. ال ام زفر. خیلی خوب. شما آزادید. تشکر. نوبتی کی؟ زفر و چرا تو این خیل در آنجا محبت انتظار است؟ من تو رو نمیفهمم. من در تشخیص طبی. من همین تشخیصات ببخشید دکتر. دقت کنید اینک موافق قرار یک دیلونه حکمان جایزه اول به استاد خالق از ناحیه خوجند سپرده می شود. جایزه دوم به آقای بیبی عثمان و از دشت جوم. جایزه سوم به استاد میرزا رحیم از کلخوز به نام گاگارین. جایزه اول کوزه با مای جوز. استاد جایزه اول. تشکر. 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 این کوزه چومن عاشق زار بوده است. در بند سری زلف نگار بوده است. این دستی که در گردن آن میبینی دستی است که در گردن یار بوده است. چون این گفته است عمر خیام بزرگ، گمان نکنید که من اینک جایزه دوم توقی زردوزی. مبارک مبارک. جایزه سوم جامعه علاچه. آفرین پسرم آفرین. استای ماهر میشوی. پیش از آغاز آزمون نوبتی به یک اعلان توجه کنید. ماه اکتبر سال جاری هنگام جشن عید حاصلات باز یک آزمون خیلی جالب برگزار می‌گردد. آزمون نان بهترین ملی. انا این نانی چپوتی. انا این نانی مقرری. اینش کلچه. نانی ارمغانی. نانی زیردار. نانی ارمغانی. بینندگانی عزیز، انا این گونه محصولات رو ما با آزمون انتظاریم. نمونه های بهترین مکافات میگیرند. خواهشمندم با تلفن رقمی 22401 زنگ زنید. برای زیوری از نقره ساختهمان اقلا نان گیریم هم شکر. لیکن برای نانهای پخته تو ما حتما مدلی نقره میگیریم. مخصوصا برای برای چپاتی. پخته این نانی با لذت هم استعداد داشتن در کار. گپم درست می همسایه جان؟ ها.
رستم چرا اینقدر دیر اومدی؟ آزمون کی سر شد؟ شنو شوید زنی من رایحان یا اینکه رایا بسیار نقص از شناسایی شدم. انا وای گوش کن زفر ما بدونا گریزم شما قهری کو آسوده باش رستم یخموس دهید. دخولی؟ ها مرحمت. سلام خیر کارهای در آزمون چطور؟ شما؟ من گمان داشتم که شما کایهو در مسکو یا در کامچاتکا. رستم دو تا یخموسی هست محبت شناس شو نام این دخترک رایحان. رایا کسی ما وای زنی رستم امروز قدیمی کار کردیم. مبارک شود. تبریک میکنم. تشکر. من با دیگر کار گذارم محبت یا نه؟ تشکر. اینک حالا لباس عروسی ناحیه‌های شمالی و کوهستان جمهوری را می‌بینید. یک قدم به پیش مانید. مرحمت گذارید. تصویرش رو کلانتر نشان دهید. این از بس که برای وصف زیبایی زن زبان من عاجز است. ای از گل سرخ رنگ ببرده و بو رنگ از پی رخ ربوده بو از پی مو گل رنگ شود چرو شوی همه جو مشکین گردد چمو فشانی همه کو. چه طوری که میبینید رفیقانی عزیز، بینندگان تلویزیون، در دوره‌های پیش زنان خود را آرا داده میتوانستند، ولی زمانه در نزد زرگران وظیفه‌های نو به نو میگذارد. آرایشات باید نفیستر، نازکتر، سبکتر باشد. گوشوار بهترین آرایشات بانوان گوشواری با ذوق ساخته شده است. این آویزه ها را از پامیر از بلندکل فرستادند. عمل دست جمعی زرگران، تومار، بازوبندها، آرایش‌های پیش بر و قاش از قشلاق زرگر. انا این برگک گوشوار و آرایشات دیگر عمل استاهای بخارا. اکنون همه این نگاره‌های آزمون را به حکمان پیشکش کنید تا که غالبان را معین نماید. مرحمت. دوستان، حکمان آزمون زرگران را جمع بست کردند. 3 جای اول نصیب شخصان زیرین گردید: استا ابراهیم حبیبوف از اوراتپا، مجموعه چینیواری.
مرحمت مرحمت باز یک مکافات اول برای تومارها و آبزه ها و استا حسین حسنов از قرغون تپه. جامعه شاهی. مکافات اول اینچنین با استا سیفالله جلال از بخارا برای بازبندها جامعه شاهی. این حکمون هیچ رو نمیفهمند. با روزنامه می نویسم. این چی به ترتیبی؟ با قرار مخصوصی حکمان شاه جایزه برای مجموع آرایشات ملی گوشوار بازبندها انگشتری نصیب استا احرار عالمی و دخترش محبت گردید از کالخوزی به نام عمر خیام قشلاق زرگر. بفرمایید. راحت ها را فراموش نکن لاله خان. تشکر بسیار. دور راه خط سیر اتحاد شوروی. استا احرار عالمی و دخترش محبت. مرحمت به صحنه. خدایا. رفیقان احرار عالمی و دخترش محبت. مرحمت به صحنه. او در کجا؟ رفیقان احرار عالمی مرحمت به صحنه. غالبان شما کجا شدند؟ نوکک در همین جا بودن، من نمیدونم. راه دید ببخشید. محبت شرم ندار. محبت او در کجا بودی؟ تو رو تبریک میکنم. به تو وقت سلامتی میخواهم. تشکر. وقت یارد بود محبت. به غالبان سیاحت نامه ها سپریده می شود به مسکو، لنینگراد، یریوان و شهرهای دیگر اتحاد شوروی. دخترم شاه جایزه مبارک شود. تشکر. تبریک میکنم خواهرکم. اینا بینیده شاه جایزه. مبارک شود. رفتیم. های در عالم چی گپ و چی کار. رفتم بینم که تلویزیون خاله نگینه چه خیلی کار میکند. همه برنامه را تماشا کرده باشد. از یادت نبرار. با وی گوی که دیوار را از بین برداشتن میخواهم. وقتش آمد. نخود انتظار شویم تا آنها را نبیره هایمان ویران کنند. هورا! شامپان دهید. زفر تو در اینجا چیکار میکنی؟ من میفهمید شناس شوید این کزنی من. محبت. یعنی زنم نه لیکن بسیار نفس. سلام. انا این آیله من. چرا شما در تشخیص دیبین نه؟ گریختم. من میفهمید گپ درون که خلاصه خواهشمندم مرا در کاری پیشتر هم مانید. این کاری ضروری. خیر چی؟ زفر هر شخص خطی پرواز خود را دارد.